ተሸዊዶም بتشوم حرام مريت تبهيلون أبقروا عبتي مريت كيدا من الأور ناو عفار رينا يعيناتي ناي زمد أباسانجو زمثل ودن ترو كمون ناي امباسادر مسينغا ناي أمريكا امباسادر أبدسا زلو زياتهم علامهم حاديو سلستيهم زياتهم حزب تقراي نمدخام حزب تقراي نمبركاخ سراوي تقراي نمفراس استبقسوا علامة ناي نجيتاتشو صاركان إزياء نمتقبار زي كدوو خيدتات يلن امباسانجو مثلا حدش حابريتات زقرم نقر مالتي خاب وشتي خاب تقراي زرخوكو حابريتا أباسانجو مسيو تقراي مس مرحت تقراي رخكو خقابرن كله أو وشت نفسه حد زراتات زقرط زي الرأس وركينو ريكوردر حيز مسيو تي وقتات زكايدو مس مريحنا تقراي حدن بتركرد بلصقنا أبي أحمد بعلو كم سمعوا توسخ بعلو أباسانجو خيدو زنقورو ترايدي كونس إتي وقعتات زكايدو مسحد مريحنا تقراي بمشتر أب وشتو نفسو أب كدان وشتي مقدحي حيزو خمس مسعي حدش حابري تاريخي بلخو خمنين داقات أمي مرح تقرايون كتنكوغو زقبقهم أبا كايدانات تصبق صرحو تايو نباسانجو لكعو يوم نقيرمو لكعو زياتن قن حيزي بلصقنا حقا فليتو والو دحر حيزي مرحت تقراي كوريعهم كبيرهم أب عدهم خوينهم لعدهم كمرحو نهزوهم كمرحو ناي هزوهم ملختي خطقورو مس هزوهم خوينهم كسوقو وصينا مهلاو ترديقو بقى زي غورسي تردياتو حيزي قوطي عنها عفار زلو شفاتو تقصو خيدو قطم خم بحدش تواحيدهم أي مسارة هابم ناب جنبار مصو زين تاي خوين الله حيزي بركت زبالون أيتهم عفار شفاتو خاني أي يدم هيوم نعدم درجم ميدم آتهم الله نا وحلل زخانة سراوي تجراي وحلل زخانة مريحنا تجراي حيزون زخد زلو قصقاس كايد زلو كايدا ناي صلاتنا خشيفنا يوم تراي زي كونسي اتزخدو وزلو ساريها ماريها تشاطر أباسانجو ريكورد حسكا مسيخا مرح تقراي انت ايام كولي الكا كلن ريكوردات نمحاز خيدنا ينا بصحنا يو خيدنا يو بصحنا يو تملختي نتوم سلام دقفتي تقارو ارتراويان طلق زبل حبريتات زيرخو ناي تقراي قداي ناحاتكم مردان ناحاتكم مرققاني تي زحلفو زلو ملتي نفولطينا ساريها ماريها خميكم زخوني السلالفانا ارترا السلالفانا تقراي السلالفانا سودان تنصيريو خيتقاقيو تأمل كتريخو مبقربا جزيه ليشتاي تعقس جنقورو سو اتوم ناي عفار حرامريه توهيلهم تي بي اف ناولو زوقرعو زنورو شفاتو جن بركت زبل حيلي بركت زبل قطر حيزي نا تقراي آتيهم اللو ناي بلصقنا حيزون محاورو يسبر زلو تسفاي زقورو زلو بليونات قرشي اون زيخا تسفاي رايا نأرم سبعة خفرس لعلى 300 مليون قرش تواحيوه أرم سبعة فريسو هذا وأرم سبعة حيزون دكاس كلياتهم اللي بنتقلنا قدم 3 معات تسميحهم برهان جلانا امباسادر كوين صرح زول حيزي أبا كينيا سوري برهان جلا كونت حدا من كاين وردكاي اتحاجزن تي اب كينيا حيزي امباسادر كوين صرح زول برهان جلا كونن انتايو نير بمحارنياسي سودان كحيداتنا ايا سودان كحيداتنا ايا كحيداتنا وقفا فيتا خبز غيراتنا غلغله يبنيرو كحدام بانسخاتكم طلامات بانسخاتكم ناي بلصقنا مرحتي سخاتكم باتم كدعات طلامات نزيغاهم نهزوكم هز تግራይ ህዝብና አይልኩም ግን መጽኹም ዘጨፍጨፍኩም حيزون تقتلوا ወዘለኹም ስለዚህ እዚ ዘይሰርሕ ምዃኑ አረጋግጥና ኣለና በብኑ ተአምር ኣይሰርሕን ዝበልኩም ተወልኩም ሶ ንሕና حيዚ ካብ ዓፋር ኢና ምሩኸኛታት ንቕበል ዘለና ማለት እዩ ሓራ መሬት ኢሎም ዝወፁ ሸፋቱ ካፍቲ ሽፍትነት ወፂና ዓድና ኢሎም መሳርያም ሒዞም ክዋግኡ ናብ ቅድሚት ኪዱ ተባሂሎም ኢሎም ንሃው ሒዝን ዓዶም ብርክት ዝበለ ቁፅሪ ናብ ትግራይ ኣትዮም ኣለዉ እዚኦም ሸፋቱ ኻነየ እቶም ነኦም ክመርሕዎም ዝንቀሳቐሱ እቶም ወንጀለኛታት ግን ፅባሕ ንጎ ወይ ብሂወቶም ኢዶም ክንሕዞም ኢና ወይ ድማ ርእሶም እውን ኣበይ ከም ዝቕበሩ እንድሕር ኢና ኣብ ኦሮምያ ድዮም ክቕበሩ እምበር እቲ ተደራጊሩ ዝወፀ እቲ ኮርዩ ዝወፀ
እቲ ብሰንኪ ኢኮኖሚ ሕፅረታትን ፀገማትን ካብ ትግራይ ዝወፀ ግን ሕዚ ኢድና ሃበን እናመለቆ ናብ ትግራይ ይኣቱ ስለ ዘሎ እቲ ብርክት ዝበለ ቁፅሪ ሕዚ ኢድ ሂቡ ዘሎ ናብ ትግራይ ተቐቢሉ ሰራዊት ትግራይ ዘእትዎ ዘሎ ግን እዚዩ ትውሕልል ዝኾነ ወታደራዊ ኣመራርሓ ናይ ትግራይ ኩልኩም ፍቅርኩም ንቲዲኤፍ ኤርትራውያን ኩኑ ተጋሩ ኩልኩም ቲዲኤፍ ኢልኩም ፀሓፉ ቲዲኤፍ ኪንግ ኢልኩም ፀሓፉ እዚዩ ቲዲኤፍ ኪንግ هو تي دي اف كينج نالكم صحف كريده الحزب زي كلهم مزغزاز انكم تي دي اف كينج بقول لي بيزاتكم كبرين تي دي اف هاولاي كبرين سراوي تግራይ حقيه وحلل زخوني اكايدا زخد زلو مناسي تግራይ ابالات سراوي تግራይ جغان مخانم حضر ناي سواد مقبال طراي يكونس حلافነት تግራይ تقبيلهم وحلل زخونه تግራይ هاجره تግራይ نخنحنس زخدو زلو اكايدا كلكم كبر هاوني سراوي تግራይ تي دي اف كينج لكم صحافه اللي يحزون بليز زي صباحو كلكم ازي لهم تي دي اف كينج لكم صحافه تغارخون ارتراويان قالسنا حاده ايو مسواتنا حاده ايو حزون سراويت تግራይን سراويت ኤርትራን حابيرنا عينان بالصقنا خنمكتو ثانك يو كله ثانك يو كلكم تي دي اف كينج لكم صحافه اللي لكم الله خاتم سبات دازم ماتر تغاردخ بኤርትራውያን علامانا حاده ايو هيز بقى بحالنا تسلفنا زلنا شفاتو عفارتي عدم إدم يوم اللو عدم أتوم اللو غصني غازيو أيهم وذا خير بس لكم thank you سام thank you كلهم so نحنا وحلل زخانة مجدها نكده لنا نمن تعيد طعمنا حيزي أبكت صار نصبيه مرخياتات سلمان كبده أمريكا داويد كبده 4 كيلو حسولو قصالي ان احنا نصبيه مرخኛታት ይለኩም ኣለኹ ኣብ ቀጻሊ ንጽበየ مرخኛታት ካብ ኣሜሪካ እኒ ሰለሞን ከበደ ወይ ድማ ኣለላ ሰለሞን ኢሉ ናይ ቲኤምኤች ቅርሺ ዝሰርቕ ዝነበረ ኣብ ኣዲስ ኣበባ ኻነየ ሒዚ ናይ ብልጽግና ልኡኽ ኮይኑ ዝሰርሕ ዘሎ እኒ ዳዊት ከበደ እዚኣቶም ሰለሞን ከበደን ዳዊት ከበደን ኣሕዋት ኣይኮንን ዕላማውን ግን ሓደ ኮይኑ ኣሎ ልኡኻት ናይ ብልጽግና ኮይኖም ኣንጻር መኸተና ኣንጻር ትግራይ سراويت تግራይ كفرس ودمنا حوحات كفرس منجست تግራይ كفرس لؤخات ناي صلاعت ኮይኖም ዘገልግሉ ዘለው ዞም خشعታት نزياتهم ኣብ ቀረባ ግዜ خمارخم مخانم كان كيترسعو ناي نصارካ ناي نጌታቸው ንፈልጦይና ጽሕንጎ ቪዛ موقعهم እንተስኒ ኣሜሪካ እንተስኒ ዱባይ ክኸድዮም ከምኒ ዳዊት ከበደ ግን ኣፍታ አዲስ አበባ ክጸንሕዮም ጽሕንጎ ንሳቶም እዮም ተምርኾኛታት እቲ ኹይናት ኣብ ትግራይ ዝውላዕ ከይመስለኩም ምዕራብ ትግራይ ናይ ሓንቲ ሰሙን እያ سراويت تግራይ ናብ ምዕራብ ትግራይ ከኣትን ዘሎ ናብ ዓዲ ዝኣቱ ዘሎ ናብ ዓዲ ዝኸድ ዘሎ ኹይናት ኣይኮነን ዝኸፍት ናብ ዓዲ ክኸድ ተሎ ግን ኹይናት ተኸፊቱ ወ ቲዲኤፍ ኪንግ ዊልኩም صحاف ለይለኩም ቲዲኤፍ ኪንግ ቲዲኤፍ ናፍታ ኪንግ ትብል ቲዲኤፍ ወስኸላ ቦልጋ ቲዲኤፍ ኪንግ ኢልኩም صحافዎ ሙሉእ ጎርዎ ቲዲኤፍ ኪንግ ሶ እዚ ንሕና ምዕራብ ትግራይ ኣብ ሰሙን ከም ንቋጻጸሮ ከይትጠራጠሩ ኣብ ቀረባ ግዜ ቀጽልና سرعات بلصقنا نحنا بينتنا يكوننا نكيلي زكايد زلو مولا حزب ኢትዮጵያ አንጾርፂሩ ልዕሊ 21 ሚልዮን ተማዛዊሉ ይሳቀሎ ናይ አዲስ አበባ ከተማ ሓላፊ ኮይኑ አዳነች አበበን አብይ አሕመድን አዲስ አበባ ከተማ እዮም ዝመርሑ ዘለው ኢትዮጵያ ይኮነ ዝመርሑ ዘለው እዚሁ ከይትሽወዱ ካብ አዲስ አበባ ከተማ ወፃኢሲ ዝቋጻጸርዋ ክልል ቦታ የላን ናይ ዓዲ ፕራይም ሚኒስተር ኮይኑ ካብ አዲስ አበባ ወፃኢ ክቋጻጸር ይኽእል ስለዚ ናይ አዲስ አበባ ከተማ መራሒ ኮይኑ ዘሎ አብይ አሕመድ አዳነች አበበ ምክትል ኮይና ኣላ ተንኳራት ካ ከፊሎም ይወድዑ ኣለው ተምዙ ሓደ ተጋርኻ ጽባሕ ንጎ እንታይ ኢና ንገብሮ ጀሚሮም ኣለው ሒዚ ተረዲኩም ሶ እዚ ኩሉ ተሪእናዮ ትግራይ ኣብ ጽቡቕ ኩነታት ትኸይድ ኣላ ሓደ መራሕትና ግን ክንወቅሶኩም እንተለና ኣመዓራርዩ ጎተት ኣይትበሉ ኣይተዘናግዑና ቶሎ ቶሎ ንፍጠን ሒዚ እያ ተዓወትና ሒዚ እያ ግብእና ሒዚ እያ ፀይባቶ ጨኒቃቶ ዘላ ጸላኢና ኣብ ጭንቀቱ በሎ ፀይባቶ እንተላ ያ ክሆነን ፀይባቶ ጨኒቃቶ እንደህላ እንድሕር ዘይድሂካዮ መሬትካ እንድሕር ዘይመሊስካ ንስኻ ቀስና በለ ጸላእዝዩ ካልእ ሽርሕታት ካልእ ሳሪሓ መሪሓ እናሰርሐ መውፅኡ ጽባሕ ዋጋ የኽፍለካ እዩ ዝሓለፉ ዝኸፈልናዮም ዋጋ ይኣኽሉና ንቐጻሊ ግን ይኣኽለና ኢልና ንሕና ከም ተጋሩ ኤርትራውያን እውን ምሳና ተሰሊፎም ስለ ዘለዉ ብሓደ ኮይና ንመክት ኣብ ዓለም ጥንክርናኻ እዩ ጠንካራ እንተ ኮይንካ ኢኻ
እትድለ ጠንካራ እንተ ኮይንካ ኢኻ ዓለም ምሳኻ ትደራደር ርኢኹም ማዶ ኢራን ናይ ኢራን ጅግንነት ርኢኹም ማዶ ናይ ኣሜሪካ መንግስቲ ዶናልድ ትራምፕ ኣንበርኪኻቶ ርኢኹም ማዶ ክገውጠክየ ከጥፈክየ ከምዚ ክገብረክየ ዝብል ነበረ እንታይ ገይራ ኢራን ይመስለኩም ንቤንጃሚን ነትንያሁ ንዶናልድ ትራምፕ ነባይሳቶም ስራሓ ሰሪሓ ርኢኹም ዶ መራሕቲ ትግራይ እውን ከማይ ኣጋጢማ ንኣብይ ኣሕመድ ምሳኻ ክንስለፍ ኢሎሞ ዝነበሩ ሓይልታት ኣንጻሩ እዮም ሒዙ ዝቃለሱ ዘለዉ ካብ ሕልል ዝኾነ ተካይዳ ርኢኹማ ቤንጃሚን ነትንያሁ ናይ ፓለስቲንያን ህዝቢን ናይ ካልኦት ሃገራትን ጭፍጭፍ ዝፀንሐ ጀነሳይደር እዚ ወንጀለኛ ገበረኛ እዚ ብሰንሰለት ተኣሲሩ ናብቲ ናይ ኢንተርናሽናል ሂውማን ራይትስ ወይ ድማ አይሲሲ ዝበሃል ኢንተርናሽናል ክሪሚናል ኮርት ሓቢሮም ምስቲ ስርዓት ብልፅግና ኣብይ ኣሕመድን ቤንጃሚን ነትንያሁ ናይ እስራኤል መንግስትን ሓቢሮም እዚኣቶም ሰንሰለት ኢዶምን እግሮምን ተንጠልጢሎም ናብ ኢንተርናሽናል ክሪሚናል ኮርት ብጀነሳይድ ተፈሪድዎም ኣብ ቅድሚ ሓፋሽ እዚኣቶም ናይ መጨረሻ ዓለም ድሕሪ ሒዚ ብዝኾነ መራሒ ብዝኾነ ሃገር ዝመርሕ መራሒ ኣብ ዝኾነ ማሕበረሰብ ኣብ ዝኾነ ሃገር ኣብ ዝኾነ ህዝቢ ጀነሳይድ ከይፍፀም ብናይ ቤንጃሚን ነትንያሁ ወንጀልን ብናይ ኣብይ ኣሕመድ ጨካናት ዝኾኑ እዚኣቶም መራሕቲ ኣብ ቅድሚ ዓለም ናይ መጨረሻ ጀነሳይደራት ናይ ሂትለር ደም ዘለዎም ናይ ሂትለር ኣተሓሳስባ ዘለዎም እዚኦም ክልቲኦም መራሕቲ ኣብ ቅድሚ ዓለም ናብቲ ሕጊ ናይ ዓለም ቀሪቦም ህዝብታት ፓለስቲንየን ህዝብታት ትግራይ ካልኦት ህዝብታት ኣብ ዓለም እውን ጀነሳይድ ዝበፅሖም ብቤንጃሚን ነትንያሁን ብኣብይ ኣሕመድን ኣብ ቅድሚ ዓለም ተፈሪድዎም ብሕጊ ናይ ዓለም ንዘለዓለም ብርሃን ከይርኡ ንዘለዓለም ሂወቶም ብሰላም ከይነብሩ ኣብ ቅድሚ ዓለም ክፍረዶም ንፅበይ